السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد طارق شاہ، تساں میرا یوٹیوب چینل ݙیکھدے پئے ہو، وسیب دا ماݨ طارق شاہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، کل عید ہے، اڄ اساں جیڑھا نا گھر وی پہنچ ڳیوں تے میرا دوست ہے جیڑھا مٹھو، او وی آ ڳئے۔ اتھوں دا جیڑھا ماحول ہے بہترین، کیونکہ کم سے کم 10 توں 11 سال دے بعد جیڑھا نا اے حضرت موئے فقیر درگاہ تے میلہ تھیندا پئے، ٻہوں بہترین، ٻہوں مزہ ہوسی۔ نمبردار وی اتھاں آمدے پئن۔ نمبردار دا اڄ توں چار پنج ݙینہہ پہلے پروگرام انٹرویو آیا پیا ہئی کہ اساں ہک دفعہ استاد کریلے دے نال ولا اتھاں آندے پئے، اتھاں تھیٹر وی، میجک شو، چڈول، سارا کجھ اتھاں ہے پیا۔ تہاکوں اوں مزید جیڑھا نا چڈول شڈول وی ݙکھینوں۔ تے اساں ہک جیڑھے ویڈیو اتھوں پہلے اپلوڈ کرینے پیوں تاکہ جیڑھی عوام ہے یارے آلی، سلطان پور، سیت پور توں، خیر پور سادات توں، تحصیل علی پور توں، جیڑھے جیڑھے آسے پاسے کنوں وی جیڑھے لوگ ہن پئے، او ہیں ویڈیو کوں ݙیکھن، او ویڈیو کوں اڳی تے شیئر وی کرن دوستیں کنے، اور آون اتھاں میلے تے انجوائے کرن۔ تے اساں وی انجوائے کریسوں۔ اڄ اساں مزید ہݨ ویندے پئے علی پور چھوٹا جیہا ہک مائیک نال، کیونکہ شور ہوسی تاں آواز ہے جیڑھی ساکوں سمجھ کائنا ہوسی۔ مٹھو بھائی، کیا حال ہے؟ اے ݙسا، اے میلہ کیویں تھیندا پئے اتھاں؟ بس قسمت۔ تیکوں پتہ تاں لڳیا۔ اچھا، مٹھو بھائی کنوں زیادہ حال ویلا کیوں نہیں سچیندے پئے، کیونکہ ہیندا الا ہے جیڑھا نا ٻیٹھا پئے، ہیڈ مطلب ٻیٹھا پئے، ہݨ اینکوں پینافلیکس دیاں ݙو گولیاں وی میں کھویم، پیناسٹول دیاں۔ پیناسٹول دیاں گھٹ، کیڑھا گھٹ؟ ڈسپرین، ڈسپرین تاں سر درد دی ہوندی ہے۔ اچھا ٹھیک ہے دوستو، ہݨ اساں تہاکوں بیک کیمرہ نال ماحول ݙکھیندوں، ہوں توں بعد والا ویڈیو دا جیڑھا اینڈ۔ اچھا، اے ݙیہدے پیو سو، اے کیا چیز ہے پئی؟ سارا کجھ نظام ہے جیڑھا نا اتھاں تھیندا پئے۔ تے سارے دوستیں کوں جیڑھا نا دعوت ہے پئی تے اتھاں میلے تے اوسو، انجوائے کریسو، ماشاءاللہ چس ہوسی۔ اتھاں میرے خیال وچ شیر ہوسن تے ونکے ونکے دیاں اتھاں جیڑھا رنگ ہوسن، اتھاں ٹکٹ آلا وی ٻاہسی تے ایݙو سامݨے ݙیہدے پیو سو چڈول وغیرہ ہے۔ اتھاں ونک ونک دے نانگ وی ہوسن، کیونکہ ہر چیز، کافی سال تھی ڳئن اتھاں میلہ لڳا وی کینی۔ ہوں توں باوجود جیڑھا نا اساں میلے تے ویندے ہاسے اݙے چنݨ پیر، اساں اتھاں وی ہیں پھیری کائنی سڳے، ساکوں علم کینی اتھاں کیا ہوسی۔ باقی تاں رونقاں ماشاءاللہ ٻہوں چنڳیاں چنڳیاں ہن پیاں۔ ویڈیو میں اڄ اپلوڈ اڄ ہی کر ݙیساں، کیونکہ تہاݙے تک پہنچ ونڄے، تساں اتھوں دا جیڑھا نا ماحول جیڑھا تساں ݙیکھ گھنو۔ ماشاءاللہ ٻہوں بہترین، ٻہوں چس ہوسی تہاکوں، جیڑھے تساں اتھاں آؤسو تاں مزہ ہوسی، مزہ۔ ماشاءاللہ ݙیہدے پیو سو بازاراں وی سج ڳئن تے ڳلیاں وی سج ڳئن۔ 60 روپے دی سیل، 60 روپے دی سیل۔ سامݨے مٹھائی بݨدی پئی ہے۔ ماشاءاللہ میرا دوست وی آ ڳئے۔ تاں ٹھیک ہے دوستو، ملدوں ول نیکسٹ تازے ولاگ دے وچ۔ اچھا ٹھیک ہے دوستو، میں جیڑھا نا ویڈیو دا اینڈ کریندا پیاں، کیونکہ اتھاں جیڑھا ٻہوں زیادہ شور ہے پیا، کیونکہ ڈگی شگی وی چلدی پئی ہے۔ ہر بندہ ݙیہدے پیو سو، اتھوں وی ٻیڑا کھڑے تے اتھوں وی ٻہوں وݙا چڈول کھڑے۔ تے میں تہاکوں ویڈیو دا اینڈ کریندا پیاں، کیونکہ میرے کنے ٹائم we کینی، میں ویندا پیاں علی پور مائیک گھنݨ۔ تہاکوں ایہو کجھ ݙکھا ݙتم، ایہو وی ڈھیر ہے۔ تساں ایں ویڈیو کوں جتنا تھی سڳے شیئر کرو۔ اڄ لاسٹ ݙینہوار ہے رمضان شریف دی، اور کل ہے جیڑھی عید ہے، عید منیسوں۔ عید آلے ݙینہوار اتھاں ٻہوں بڑا زور دا میلہ وی ہوسی، چس ہوسی، اساں وی انجوائے کریسوں تے نال تساں وی انجوائے کریسو۔ میرا دوست مٹھو کتھاں ہے؟ پتہ نہیں کتھاں رہ ڳئے یار میرا۔ چلو او تاں خیر کوئی ڳالھ کینی، ہوں تاں میں ڳول گھنساں۔ تے ٹھیک ہے دوستو، ولا ملسوں نیکسٹ تازے ولاگ دے وچ۔ اتھوں دا وی تہاکوں ماحول ݙکھیسوں تے اتھوں دے لوکیں نال تہاݙیاں ملاقاتاں، تعارف وی کرویسوں۔ ٹھیک ہے، السلام علیکم ورحمۃ اللہ۔